دريا. ها سلطان، پهريان اوهان ڳالهايو، خبر پئي ته اوهان جو رايو ڇا آهي؟ اڪبر خان، عالم خان جي چالاڪين اسان جو ڪنڌ جهڪائي ڇڏيو آهي. اسان ته ڪنڌ کڻي گهمڻ جهڙا ئي ناهيون رهيا. ان ۾ منهنجي ڪهڙي چالاڪي هئي؟ تو پنهنجي سئوٽ کي چوري اسان جي ڀيڻ کي گهران ڪڍرايو. جيترو ڏوهه منهنجي سوٽ جو آهي نه، اوترو ڏوهه تنهنجي ڀيڻ جو به آهي. اسان زبردستي تنهنجي ڀيڻ کي ڪونه ڀڄايو. جيڪڏهن ٻئي برابر جا ڏوهي آهن ته ٻنهين جي سزا موت آهي، موت. پوء هي ڳالهيون ڇا جي لاء؟ جيڪڏهن توهان خدا جي خوف کان ڊڄو ٿا ته پوء انهن کي ختم مان ڪندس، مان. بس سلطان بس، بس. جيڪڏهن توکي پنهنجو فيصلو ئي ڪرڻو هو ته اتي ئي ڪري اچين ها. هت اچڻ جي توکي ضرورت ڪانه هئي. هاڻي جڏهن ڇوڪرو ۽ ڇوڪري هت اچي ويا آهن، آئون انهن کي مارائيندس ڪونه. ادا وڏا، اهو انصاف نه چئبو. جيڪڏهن اڄ اسان هنن کي زنده ڇڏي ڏنو ته سڀاڻي اهو ساڳو قدم وري ڪو ٻيو کڻندو. پوء؟ پوء ته ادا وڏا ائين ته هن ڳوٺ ۾ ڀڄڻ جو رواج پئجي ويندو. مان ته چوان ٿو هن ٻنهي کي اهڙي سزا ڏجي جو زندگي ڀر وري ڪو اهڙو قدم نه کڻي. اڙي بابا ٻن زندگين جو سوال آهي، ٻن زندگين جو. اهڙن معصومن کي ڪوندي توهان جا هٿ ڪونه ڪنبندا. اسان جي اندر ۾ باهه ٻري رهي آهي، باهه. اها باهه تڏهن وسامبي جڏهن ٻنهين جا لاش تڙپندي ڏسندس. مارڻو اٿئي ته پنهنجي وڃي ڀيڻ کي مار، اسان پنهنجي سوٽ کي مارڻ ڪونه ڏينداسين. جيڪڏهن ڇوري مرندي نه ته ڇوري کي به زنده رهڻ ڪونه ڏينداسون. منهنجي سوٽ کي هٿ ته لائي ڏيکار، جي مان تنهنجي نسل تباهه نه ڪئي نه. هون، تون اسان کي هٿ ته لائي ڏيکار. جيڪڏهن پنهنجي سوٽ کي زنده ڏسڻو اٿئي ته پوء اسان کي ماري ڇڏ. باقي جيڪڏهن اسين زنده آهيون ته پوء تنهنجي سئوٽ کي زنده ڪونه ڇڏينداسين. ڪونه ڇڏيندا. هي ظالم اسان کي ڪونه ڇڏيندا. تنهنجي ۽ منهنجي زندگيء جو هي آخري ڏينهن اٿئي. جيڪڏهن توسان پيار ڪرڻ جي سزا موت آهي ته سندري مون کي موت به قبول آ. هڪ چڪر ته ڇا، جيڪڏهن هزار چڪر به اهڙي سزا ڏيندا تڏهن به مان توسان پيار ڪندو رهندس سندري، ڪندو رهندس مان توسان پيار. مان مرڻ نٿي چاهيان. نه ٿي مرڻ چاهيان مان. مرڻ ته مان به نه ٿو چاهيان سدوري. مان به توسان گڏ زندگي گذارڻ چاهيان ٿو. پيار ڪيو آ سدوري. مون توسان پيار ڪيو آ. سوچيو هيم ته هتان نڪري شهر هليا هلنداسين ۽ سڄي زندگي اتي گذارينداسين. وريام، اسان جي قسمت ۾ وڇوڙو لکيل آ. نه سدوري نه، وڇوڙو ناهي. جيڪڏهن گڏ زندگي گذاري نٿا سگهون ته گڏ مري ته سگهون ٿا نه. بس بس صبر کان ڪم وٺو توهان سان انصاف ٿيندو انصاف. انصاف اهو آهي ته اڄ جو اڄ هن ٻنهين کي پورو ڪيو وڃي. سلطان ان ۾ اوهان جي به ڪجهه غلطي آهي. گذريل ڳالهين کي ڇڏيو، توهان پنهنجو فيصلو ٻڌايو. جيڪڏهن نه منهنجو فيصلو ٻڌڻ چاهيو ٿا ته ٻڌو. عالم خان اوهان سڀني کي آگاهه ڪري چڪو هو. جيڪڏهن عالم خان اوهان کي آگاهه نه ڪري ها نه ته سمورو ڏوهه عالم خان مٿان هنيو وڃي ها. ان ڪري هاڻي جيترو ڏوهه عالم خان جي سئوٽ وريام جو آهي، اوترو ڏوهه اوهان جي ڀيڻ جو به آهي. ان ڪري ڇوڪري ۽ ڇوڪري جي پهرين غلطي سمجهي معاف ڪيو وڃي ۽ ڏنڊ ۾ عالم خان کان 10 لک رپيا ڀرايا وڃن، ڇو ته اوهان جي بدنامي ٿي آهي. اڪبر خان، اسان جي عزت لکن ۾ واپس ڪونه ايندي. ڏنڊ ۾ اسان کي عالم خان کان سڱ وٺي ڏيو، سڱ! نه سلطان نه، سڱ چٽيء ۾ ڪونه ملندو. ها باقي جيڪڏهن ڇوڪري ٻيهر اهڙي غلطي ڪئي ته پوء مان توهان کي عالم خان کان ٻه سڱ وٺرائيندس. هن وقت عالم خان وٽ هڪڙو ئي سڱ آهي پنهنجي ڀيڻ جو. ٻيو سڱ عالم خان پنهنجي نڪاح ٻڌل زال جو. بڪواس بند ڪر. تون به بس ڪر. ويهه سلطان، تون به ويهه. ويهه سلطان، ويهه. بس ڪيو، خدا جي واسطي بس ڪيو. اڙي بابا اسان جو ڳوٺ امن جو گهر آهي. مان نٿو چاهيان ته اوهان ٻنهي ڌرين جي دشمني جي ڪري اسان جي ڳوٺ جو سڪون ۽ امن برباد ٿي وڃي. بس ڪيو هاڻي گهڻو ٿيو. ڪجهه سمجهڻ جي ڪوشش ڪيو. اڙي بابا ڇو پيا پنهنجي ضد ۽ انا جي ڪري هن ڳوٺ جو امن ۽ سڪون برباد ڪيو. ڪو خيال ته ڪيو. اهو فيصلو هڪ طرفو آهي اڪبر خان. جيڪڏهن فيصلي کي هڪ طرفو به سمجهو ٿا نه پوء به اوهان کي منهنجي فيصلي جي عزت رکڻي پوندي سلطانه. سلطانه، يار ادي وڏي جي عزت ڪر. مون کي ڏس. ٺيڪ آهي راڻا خان، اسان زهر جو وٽو پيئڻ لاء تيار آهيون. نه ئي توهان ڇوڪري کي ماريندؤ ۽ نه ئي وري عالم خان جي سئوٽ کي مارڻ جي ڪوشش ڪندؤ. هڪ ٻئي جي منهن چڙهندا رهنداسون. ڪٿي ٿا اسان پاڻ کي روڪي سگهون. اڄ کان پوء عالم خان وارا توهان جي گهٽيء مان ڪونه لنگهندا ۽ نه ئي توهان وري عالم خان جي گهٽيء ڏانهن رخ ڪجو. بابا هي جيڪو ڪجهه به ٿيو آهي نه ان کي هتي جو هتي ئي دفن ڪري ڇڏيو. ڪنهن جي به زبان تي اها ڳالهه ٻيهر ٻڌڻ ۾ نه اچي. هي رڳو سلطان خان جي نه بلڪه سڄي ڳوٺ جي عزت جو سوال آهي. عالم خان نياڻيون ميڙ ڪري وٺي اوهان جي در تي ايندو. اوهان کان معافي به وٺندو. ۽ 10 لک رپيا جرماني طور اوهان کي ادا ڪندو. بس. هاڻي پنهنجين دلين مان نفرت کي ختم ڪري ڇڏيو بابا. جيڪڏهن اوهان پاڻ ۾ کير کنڊ نه ٿا ٿيڻ چاهيو تڏهن پنهنجي دلين مان ڪيني ۽ بغض کي ڪڍي ڇڏيو. اڙي بابا! توهان سڀني کي خدا جو واسطو آهي، الله جو واسطو آهي توهان سڀني کي ته هن ڳوٺ کي دوزخ نه بڻايو بابا. ٺيڪ آ اڪبر خان، اسان توهان جو مان رکندي سڀ ڪجهه وساري ڇڏينداسين. اسان جي طرفان ڪا به اڳرائي نه ٿيندي. عالم خان وارن مان ڪنهن به اڳرائي ڪئي ۽ ان جي سئوٽ اهڙو ڪو ٻيو قدم کنيو ته ان جي بدلي ۾ اسان توهان کان ٻه سڱ وٺنداسين. مان به پنهنجي واعدي تي قائم رهندس سلطان. عالم خان، بابا اوهان کي منهنجي فيصلي تي عمل ڪرڻو پوندو. رئيس عالم خان مري ته سگهي ٿو پر توهان جي زبان کي ڪڏهن به ڪوڙو ڪونه ڪندو. وسائي وسائي ڳالهه کي سمجهه. ڇا ٿيو استاد ڇا ٿيو؟ ڇا تي جذباتي ٿو ٿين؟ ببر ڀڃي نه وجهين. رابر هن ڇوري جو مون سان ڪاٽو ڦٽو. جو پريان سان ڪي ڀڄي وئي. آهستي استاد آهستي، جي سلطان وارن ٻڌي ورتو نه ته کل پٺي تان لاهي ڇڏيندئي. اڙي سلطان کان ٿو ڊڄين؟ توکي خبر ناهي زاهد وڏو زهريلو آ زهريلو، جنهن کي چڪ پائي رت چوسي ماريس. ته پوء راهه رهزن ٿي رهزن. مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ نه آئي راول. ڪهڙي ڳالهه؟ يار اهو ستورو ۽ وريام پڪڙجي ڪيئن پيا؟ انهن جي قسمت، اسان ڀلا ڇا ٿا ڪري سگهون؟ قسمت جو چڪر آهي. اڳي وريام جو به حال ڪونه هو. ڇوري به وڃي انڌي سان عشق ڪيو. جيڪڏهن اسان ڪهڙي معتبر سان عشق ڪري ها. اڙي آهستي استاد زاهد آهستي، ان ڏينهن واري ڳالهه وسري وئي اٿئي. شڪر آ ڪنهن بيعزتي ٿيندي ڪونه ڏٺو نه ته. تڏهن ته مان توکي چوندو آهيان استاد پنهنجو هٿ بند رکندو ڪر بند. بس ڀلا ته پراڻا ناهن ٿيندا. زاهد زهريلو آ زهريلو. توکي چڪ پائي رت چوسي ماري چوسي ماري. هي سلطان ڏو ويندو ڪڏي هان. پنهنجي پٽ مٿان گهوري مسڪين ٻارن ۾ ورهاء ۽ ٻڌ، ديڳڙو ڀت جو به مٺو ڪري ۽ اهو به غريب مسڪينن ٻارن کي کاراء. سنڀال پنهنجي ڇوري کي، جنهن اسان جو ڪنڌ سڄي ڳوٺ جي اڳيان جهڪائي ڇڏيو آ. ڇا واقعي توهان هن کي زنده ڇڏيندؤ يا وري کڏ کوٽي ڪيونس گهر ۾ دفن؟ هن بدبوء کي اسان گهر ۾ ڪڏهن به برداشت ڪونه ڪنداسين. جيڪڏهن توهان هن کي نٿا ماريو نه ته مان هن کي پورو ٿو ڪيان. ماسي، ماسي مون کي بچاء، مون کي بچاء ماسي، ماسي مون کي بچاء، مون کي بچاء ماسي. ماسي، ماسي مون کي بچاء، مون کي بچاء ماسي. ابا خدا جو واسطو اٿئي. مان چوانء ٿو وچ مان هٽي پري ٿي. هي بادشاهه پير جي جهولي اٿئي، مڙي وڃ. مان چوانء ٿو وچ مان هٽي پري ٿي. مان ڌيء سان گڏ توکي به نه پورو ڪيان. مڙ، مڙ خدا جو واسطو اٿئي مڙ. سنڀال پنهنجو پاڻ کي ملهار، سنڀال. هاڻي سڄو ڳوٺ نه کلائي. هن کان وڌيڪ اسان تي ماڻهو ڪيئن کلندا ادا؟ دادا مون کي ڇڏ، ڇڏ مون کي. ماسي مون کي بچاء. وٺ ٿي. اي مڙ. ابا، ابا، هي قرآن جو واسطو اٿئي، هن کي ڏسي مڙي وڃ. جيڪڏهن هيء زنده آهي، مان پنهنجو پاڻ کي ماري ڇڏيندس، ماري ڇڏيندس مان پنهنجو پاڻ کي. ڇڏ ادا مون کي. بس ڪر. ڇڏ مون کي ادا. ادا ملهار، سنڀال پاڻ کي يار. گهٽ ۾ گهٽ هن ڀلي سائين کي ته ڏس. ويهه، سڀ ڪجهه وساري ڇڏ. ويهه، وساري ڇڏ سڀ ڪجهه. جيڪڏهن ٻيهر اهڙي غلطي ڪئين نه ته اسان به توکي ڪونه جهلينداسين. ماري ڇڏيندا ماسي، مون کي ماري ڇڏيندا. ملهار، ملهار مون کي ماري ڇڏيندو ماسي. ڪونه ماريندا توکي منهنجي امڙ، ڪونه ماريندا جيستائين مان جيئري آهيان. نه ماسي، ماسي مون کي ماري ڇڏيندا، مون کي ماري ڇڏيندا. بس هاڻي بس، وٺي وڃيس اندر ته ڪيانس نه مان پورو. هل. سوچيو هئم ته ڀڀڙ ڀڙڪي پوندا، پر انهي ڪتيء به ساهه نه ماريا. ادا سائين، سلطان پنهنجي ڀيڻ کي زنده ڪونه ڇڏيندو. غورام، ڇوريء کي مارڻ سان ڇا ٿيندو؟ مزو ته تڏهن هو جڏهن سلطان عالم خان جي سئوٽ کي ليٽائي وجهي ها. ادا سائين، ملهار بيوقوف ماڻهو آهي. جيڪڏهن ان جي مٿون توهان هٿ رکندؤ ته هو ٻنهي کي ليٽائي رکندو. خير گهر ادا خير گهر. ڪٿي پرائي گهر ساڙڻ جي چڪر ۾ اهو ٽانڊو اسان جي گهر مٿان نه اچي ڪري. جيڪو ٿيو خوب ٿيو. هاڻي سڀ ڪجهه وساري اڪبر خان جو سوچو، اڪبر خان جو. جتي اسان کي بهانه فائدو ملڻ وارو آ. سلطان مري يا سلطان جي آڪهه، عالم مري يا عالم جي آڪهه، ڀلا انهن جي مرڻ سان اسان کي ڪهڙو فائدو؟ وسائي وسائي ڳالهه کي سمجهه. جيسيتائين عالم خان زنده آهي اسان ادا اڪبر جي ملڪيت تي قبضو نٿا ڪري سگهون. جيئن ئي عالم خان سر کوڙيو، مان ادي اڪبر خان کي ختم ڪري ان جي سڄي ملڪيت تي قبضو ڪري وٺندس. لازمي ناهي جو اڪبر کي ماري ان جي ملڪيت مٿان قبضو ڪيو وڃي. جيڪڏهن تو منهنجي ڀاء لاء اتان سڱ ڪڍي ورتو ته اڌ ملڪيت ڇوري ڏاج ۾ ئي کڻي ايندي. باقي ادا پنهنجي حياتيء ۾ ته پنهنجي ڇوريء جو سڱ اسان کي ڪڏهن به ڪونه ڏيندو. ٽي ٽي ڇوريون ويهاري ويٺو آ، انهن کي ڀلا ترهي ته نه کائيندو نه. لازمي آ ڪٿي نه ڪٿي انهن جو بار لاهيندو، پوء هڪڙي ڇوڪري اسان کي ڇو نه ٿو ڏئي؟ هڪ نه هڪ ڏينهن مان انهي ڇورين جو نڪاح گهرام سان ضرور ڪرائيندس. مون کي اڪبر خان جي ڇوڪرين مان صرف ۽ صرف هڪڙي دعا جو سڱ کپي، بس ٻيو ڪجهه به نه. دعا کي هاڻي صرف تون دعائن ۾ ياد رک ادا. باقي اڪبر خان هاڻي سڱ کان صرف ڏيندو اهو آڱوٺو. وس وسائي وس اڻ مدائتو وس. اهڙو وس جو نه ڦڙي نه وڏ ڦڙو. اصل ڳڙو ئي ڳڙو. عالم خان، سلطان وارن ڏي هلي وڃڻ سان اوهان جو قد بت ننڍو ڪونه ٿيندو. جيڪڏهن توهان جي ٻه قدم ڀري وڃڻ سان ٻه معصوم جانيون بچي وڃن ٿيون ته بابا ان کان وڌيڪ ٻيو ڪهڙو نيڪي جو ڪم ٿي سگهي ٿو؟ ٻڌاء ته پوء بابا ڪجهه پنهنجي ضد کي پاسيرو رکي ڪري پاڻ سان ٻه ٽي نياڻيون وٺي ڪري سلطان وارن کان معافي وٺي اچو اڄ رات پٽ. بابا سائين لازمي آهي ته مان وڃان چاچا سانوڻ کي موڪليان اهو ٿي ايندو. بابا تنهنجو وڃڻ لازمي آهي ڀلي پنهنجي چاچي ۽ چاچي کي ساڻ ڪري هليو وڃجي اتي. پر سوچيو وڃڻ لازمي آهي. باقي رهي ڳالهه ڏنڊ جي ته اهو سلطان کي مان پاڻ ڏيندم. خير آ توهان مون کي فصل مان ٿورا ٿورا ڪري پيا ڏجو. ٺيڪ آ بابا سائين توهان چئو ٿا ته مان ويندس. بابا سائين مان به نٿو چاهيان ته ان مسئلي جي ڪري ڪو خوني تڪرار جنم وٺي. جاڙا، وڃ وڃي پنهنجي ڀيڻ سان مل ۽ ان کي سمجهائينس ته ڪٿي انهي جون ڇوريون به سلطان جي ڀيڻ وارو قدم نه کڻن. سٺو ته اهو اٿس ته انهن جو بار لاهي ڇڏي. هڪڙي جو بار کڻي اسين به کڻنداسين. اما، جيڪڏهن منهنجي لاء رشتو وٺو ٿا نه ته پوء دعا جو وٺجو، دعا جو. اڙي ابا، دعا ملئي يا بددعا، رڳو اهو سڳو سور ته تنهنجو رشتو اڪبر خان جي گهران ٿئي. هاء هاء، ائي ابا پوء ته تون اڏجي ويندين. اڙي جادو، جادو، اديء جي ملڪيت ۾ اکيون نه وجهه. زمين اٿلي پوندي، آسمان ٽٽي پوندو، پر ادي اسان کي رشتو هرگز ڪونه ڏيندي. بابا، جيڪڏهن پڦيء کان منهنجو رشتو نه ڪڍيو نه ته پوء مان به توهان کي هن گهر ۾ رهڻ ڪونه ڏيندس. ته پوء کڻ بندوق، ڀري هڻ چاڙهي کي، ڪريس ڍينگو ئي ڍيري. بابا رشتو نه ملندو، مان مٿو ته پنهنجو ڪونه ڦاڙيندس نه. ڳالهه ٻڌ جاڙا، جي اهو رشتو تو پنهنجي ڀيڻ جي گهران نه ڪڍيو نه ته منهنجي به خبر اٿئي ها. جن ڇڏئي، ڀوت ڇڏئي. پر جادو جد نه ڇڏي. خبر آ مون کي خبر آ. هاڻي گهڻيون اهي نصيحتون نه ڪر. وقت آيو نه ته رشتو به اهو ڪڍي وٺنداسين. تون ڀلي هنن کي معاف ڪري ڇڏ، پر مان ڪونه ڪندوساني. بس. جو درياء. هو ڏس، وڃن ئي ٿا سلطان وارن کان معافي وٺڻ. عالم خان جهڙي مست اٺ جي نڪ ۾ ناڪيلي صرف سلطان ئي وجهي سگهي ٿو، ٻئي ڪنهن جي جاء ناهي. گهرام، هاڻي سلطان ڀلي آسمان ڦاڙي وجهي، پر پٽڪي جيڪا لهڻي هيس سا ته لهي ويس نه. هن جو پلاند سلطان وارا ضرور ڪندا. اهو نه سوچجانء ته فيصلي کان بعد ۾ هو گهر جي ڪنڊ ۾ ويهي رهندا. وڏا نرجا ماڻهو اٿئي اهي سلطان وارا ڦوٽا. ڏسجانء تون، اهي عالم خان وارن کي رت جا ڳوڙها روئاريندا. خير، ڏسون ٿا ڪير ٿو ڪنهن کي رت جا ٽڪر کارائي. ها ته هلون. تون ڀلي هنن کي معاف ڪري ڇڏ، پر مان ڪونه ڪندوساني. بس هاڻي بس. تڏي تي لڙي آيل ڪتي جي به اسان عزت ڪندا آهيون. سلطان پٽ، لفظن جا تير هڻڻ ڇڏي ڏي. گهر آئي مهمان جي عزت ڪريو. ڇا جا مهمان آهن، دشمن آهن اسان جا دشمن. هي ته رئيس جي ڪري اسان چپ ڪري ويا آهيون. باقي انهن جو ڏوهه معافي جي لائق ناهي. جيڪڏهن منهنجو سوٽ اهو قدم نه کڻي ها ته اڄ عالم خان جو ڪنڌ جهڪيل نه هجي ها. هي پٽڪو ميڙ ٿي سلطانه. وري اسان اهڙي غلطي ڪونه ڪنداسين. ادا هيء پوتي ميڙ اٿو. اسان جي ڇوڪري جي غلطي معاف ڪري ڇڏيو. پهريون غلطيون توهان کي سڀ معاف ڪيون سين. ٻيهر جيڪڏهن اسان کي ڪنڊو به لڳو ته توهان کي بندوق هڻڻ ۾ دير نه ڪنداسين. اسان طرف کان ٻيهر وري اهڙي غلطي ڪونه ٿيندي. توهان هاڻي وڃي سگهو ٿا. مان توهان کي گهڻو برداشت نٿو ڪري سگهان. ادا، هي ته باهيون وٺي آيو ۽ پنهنجي جان ڇڏائي هليا ويا. اسان، اسان هاڻي ڳوٺ ۾ ڪهڙو ڪنڌ کڻي گهمنداسين. ننڍي وڏي جون آڱريون کڄبيون ۽ چوندا، هي وڃن ٿا اتي، جن جي ڀيڻ ڀڄي وئي. آڱر کڻڻ واري جي مان بغل کان ٻانهن وڍي ڇڏيندس. ڪنهن ڪنهن جا وات بند ڪري، ڪنهن ڪنهن جا ڪندؤ. توهان هاڻي ان واقعي کي وساري ڇڏيو. ائين سمجهو توهان ڪو برو خواب ڏٺو. جيڪو ويو گذري ويو. هاڻي جيڪڏهن انهيء ڳالهه کي توهان دل ۽ دماغ ۾ رکندؤ نه ته ڪڏهن به سک جي زندگي نه گذاري سگهندؤ. اسان ڪوشش ڪنداسين. جيڪڏهن عزتدار ماڻهو جي عزت ٿي وڃي ته اهو ڪنڌ مٿي ڪري مانجهيڙو ويندا رهيا. پوء اسان ڪوشش ڪنداسين. ٻوٽو نه ٻاري سلطان! مون ته سمجهيو عالم خان جي سئوٽ کي ماري تون پنهنجي منهن تان ڪاراڻ ڌوئندين. بس ڪر راڻا خان بس ڪر. ايترا بي غيرت اسان به ناهيون. عالم خان اسان جي در تي نيڻيون وٺي آيو هو. انهي ڪري اسان خاموش ٿي وياسين. عالم خان ته اونداهي ۾ پنهنجون نياڻيون وٺي آيو هو پر توهان جي عزت، توهان جي عزت ته ڏينهن جي اجالي ۾ ستراج جي سامهون بدنام ٿي هئي. وقت اچڻ تي اهو به پلان ڪبو راڻا خان. ائين نه سمجهه ته منهنجي دل تي لڳل زخمن جا گهاء ڀرجي ويندا. اهڙو ته پلاند ڪندس جو ڏسڻ وارن جا لڱ ئي ڪنڊارجي ويندا. سلطانه، اهو وقت الائي ڪڏهن ايندو، اسان کي ان وقت جو انتظار آ. اهو جلد ڏسندي گورام ته عالم خان ۽ ان جو خاندان پنهنجي ئي گهر کي لڳندڙ باهه ۾ سڙي رک ٿي ويندا ۽ انهن جا لاش دفنائڻ جي قابل نه رهندا. اهو ڌماڪو تون جلد ٻڌندين. ڪاڏي پٽ؟ هوٽل تي بابا. نه پٽ، سلطان وارن جا زخم تازا آهن. مان توکي اڪيلو ٻاهر وڃڻ ڪونه ڏيندس. بابا فيصلو ٿيل آهي، ڇا ان کان پوء به هو فيصلي جي ڀڃڪڙي ڪندا ڇا؟ پٽ عزت جو سوال آ. هونء ته کڻي اڪبر خان وارن زور رکي توکي بچائي وڌو. پر جڏهن هو توکي ڏسندا ته ڄڻ اڇي ڪپڙي تي رت جو ٽڪو. بابا سائين، بابا سائين، جڏهن مان هن جي رخ ئي نه چڙهندس، توهان اجائي ٿا پريشان ٿيو. پر ٻاهر وڃڻ لازمي آهي يا پٽ؟ پر مان سڄو ڏينهن اڪيلو گهر ۾ ويهي ويهي بيزار ٿي ويو آهيان. پر ٻاهر وڃڻ لازمي ته ناهي نه پٽ؟ پر بابا. اڪيلي وڃڻ جي ڪا به ضرورت ناهي. ماٺ ڪري گهر ۾ ويهي رهه. ڀلا توهان ويهو ته مان ٿو توهان کي ڇڪيان. اڳ ۾ گهڻن کٽن جون تانگيون ڇڪيون ٿي. بس ڪر ويهه. بچو نه هن کي چانهه پيارڻ جو مغز صحيح ٿئي. ڀڳو بيٺو آ هوٽل جي چانهه پيئڻ. گهر جي چانهه نٿي وڻيس. هه هٿ آيون ٿي. سدوري، هي وٺ، پنهنجي ڀائرن کي ماني ڏيئي آ ته مان پاڻي ڀري اچان. ڀاڄائي، مون تي ناراض ٿيندا، تون پاڻ وڃي ڏيئي اچين. جيڪا غلطي ٿيڻي هئي سا ٿي وئي. تون ڪيترو پنهنجي ڀائرن کان نظرون چورائيندينء. هي وٺ ماني، ڏيئي اچين وڃي. پيار ڪري ٿو ڪوئي ڪنهن سان.